السلام علیکم میݙے یوٹیوب دے دوستو، بھراوو، سنگتیو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اچھا، میں تہاکوں اڄ ٻیٹھا ہمی تے میݙا دل تھی ڳئے سارے دوستاں کوں ہک مزیدار ہی لطیفہ سݨاواں تے سارے دوستاں کوں کھلاواں ہساواں۔ مقصد ساراں کوں کھلاوݨ ہے، ٹھیک ہے۔ ویڈیو میں لوس بݨیندے پیاں، کوئی کہیں نا لالچ نہیں، خالی تہاݙے دوستاں، بھراواں دیاں، سنگتاں دیاں سپورٹ تے ساتھ دی ضرورت ہے۔ جتنی ہو سڳدے ویڈیو میݙی زیادہ زیادہ ݙیکھو، جو میݙا واچ ٹائم ہلے ٻہوں گھٹ ہے تے میکوں کافی سارا واچ ٹائم چاہیدا ہے، ٹھیک ہے۔ میں ایں وجہ توں اڄ ہک فنی لطیفہ سݨاوݨ لڳاں تے سارے دوست توجہ کریسو۔ لطیفہ سݨاوݨ توں پہلے جیڑھے جیڑھے میݙے چینل تے نویں آوے، جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو تے کوئی چنڳا جیہا کمنٹس ݙے ݙیو۔ کیڑھا کیڑھا، کتھوں کتھوں لطیفہ سݨدا پئے تاکہ میکوں پتہ لڳے بھئی کیڑھی کیڑھی جاہ دے، کیڑھے کیڑھے علاقے دے وے، شہر دے وے۔ ٹھیک ہے۔ اچھا، لطیفہ اے کہ ہک بزرگ تھی ویندا فوت، اوندا نوجوان پتر ہوندا ہے، انہاں دے محلے دے وچ ہوندی مسجد۔ ٹھیک ہے۔ او نوجوان دے گھر دے پہلا قضیہ ہوندا ہے، اڳے خیر نو کݙی کوئی قضیہ بھگتے یا کوئی دا قریبی قضیہ ہوندا، ایہو ہوندا ہے۔ ٹھیک ہے۔ او جنازہ تھی ویندا بزرگ دا، قل خوانی دے ݙینہہ آ ویندے۔ جیویں رسم رواج ہوندا قل خوانی دے، اوکوں پتہ تاں کونی بھئی درود دی کیسے کیسے رکھیندی، او بس تھوڑی بہت مٹھائی شٹھائی تے پھل فروٹ رکھ کے تے قل خوانی تے ونڈ ݙتے۔ اچھا، او ونڈیج ڳئے۔ مولوی صاحب ݙیہدا رہے بھئی کوئی رش گھٹ تھیوے تے میں کوئی ڳالھ ݙساں۔ ݙوجھے ݙینہہ مولوی آیا، رش ہے، تریجھے ݙینہہ آیا مولوی، رش گھٹ ہے۔ مولوی چھوہر کول ہے تے ساݙی نوجوان کوں آکھے، میݙا پتر، تیکوں میں ہک صلاح دی ڳالھ ݙیواں، تیݙا پیو نیک ہئی، وت وی اوندا روح بشکاوݨ واسطے، اوکوں خوش کرݨ واسطے، تاکہ قبر دا عذاب اوندے تے نہ آوے، کوئی نہ کوئی نہ شے منگا۔ اچھا، تے اوں نوجوان آکھیا، ݙسو مولوی صاحب، میں چاہندا پیا میݙا پیو قبر اچ ہی آرام کرے، ݙسو کیا کراں؟ او نواں نواں غم آیا ہووے نا، تے وت اولاد بڑی سنجیدہ ہوندی ایں مسئلے دے وچ۔ تے اوں مولوی صاحب کوں آکھیا، جی توں ونڄ نا، نویں کھٹڑے، نویں بسترے، نویں کمبل، نویں سراݨے، اے ہر شے گھن آ تے انہاں تے جلدی جلدی پیو دا درود مسیت وچ پہنچا ݙے، میں تیݙے پیو دا درود ݙے کے آپ ونڈ چھوڑیساں۔ او نوجوان گھروں چائے پیسے 20، 25 ہزار روپے، کوئی کھٹڑے شٹڑے تے کوئی بسترے شسترے تے بڑی ہلا گلا مولوی کول مسیت وچ پہنچا ݙتس۔ مولوی کول مسیت وچ پہنچا ݙتا، مولوی کولوں جدی ملا، ہاں، اس اڄ کے کیتا؟ آ بس ٹھیک ہے ٻچڑا، میں تاں درود ݙے کے ورتا چھوڑن۔ نوجوان مطمئن تھی ڳیا، استاد جو ہے مسیت دا، ورتا چھوڑن۔ کجھ ݙینہاں بعد مولوی صاحب دی ماء مر ویندی۔ مولوی صاحب دی ماء مردی ہے۔ جنازہ تھی ویندا، قل خوانی تے مولوی صاحب کش نہیں ونڈیندا، تقسیم کش نہیں کردا، کش تے درود نہیں ݙیندا۔ کجھ ݙینہہ، یعنی کہ اڳلی جمعرات تے مولوی صاحب پراݨیاں گندیاں، سوݨی، کمبل، کھٹڑے، پراݨے ترٹے ہوئے منجے، اے درود ہی ݙیندا کھڑا ہوندا ہے۔ او نوجوان ݙیہدا ہے، میݙے کول استاد نویاں گھنی ہن، اپݨی ماء دے مرݨ تے پراݨی ہر شے ونڈیندا کھڑا ہے، تقسیم کریندا کھڑا ہے۔ اچھا خیر، او اڳلی جمعرات آندی ہے، نوجوان ݙیہدا رہندا ہے، رش گھٹ تھی ویندے میں ونڄاں۔ بالآخر رش گھٹ ہی تھی ویندے۔ نوجوان ویندے، مولوی صاحب، او تے ݙسو بھئی جیڑھا، او آکھے، جی تہاکوں پتہ ہے میݙا پیو مر ڳئے؟ او آکھے، جی ہاں، میکوں پتہ ہے۔ او آکھے، ہݨ تہاݙی والدہ فوت تھئی ڳئی؟ او آکھے، جی ہاں۔ او آکھے، خواب وچ کے تک آندے رہندے مردے؟ او آکھے، اے نیک ہووݨ روح تاں ڈھیر تک آندے رہندے۔ تے او آکھے، میݙے پیو تاں تساں اونویں آہدے وے نیک۔ او آکھے، جی ہاں، نیک ہے۔ او آکھے، اچھا مولوی صاحب، ایویں ہے جو میݙا پیو نا، میں ستاں راتی خواب وچ تے میݙا پیو آئے۔ تے میکوں خواب وچ ملے۔ مولوی صاحب آکھیا، ول کے تھیا؟ بڑی متوجہ تھی کے آکھیا، ول کے تھیا؟ او آکھیا، میکوں خواب وچ ملے تے او آکھیا، لڳا ونڄیں کل مسجد وچ۔ امام مسجد کوں ملیں تے کوئی ہتھ ٻدھیں چا، تے کوئی آکھیں چا، مولوی صاحب، میݙا ابا آہدا پیا ہئی، ماء دے کوئی نویں کھٹڑے بسترے بھیڄو، او تاں تریجھی دیوار ہے جتھوں میݙے ابے دی ہر شے چائی پئی ہے۔